دو سێشەمێ ئەکادمیە شەهید چایان یا هێزên کۆماندۆس دەورەیەکی نو یا پەروەردەیەک و 64 شەروان بەشدار بووبوون بجاوی کرد. دەورە بناوێ شەهید هەبوون بۆگاز و دۆگان ڕەقا بوو و دو مەهان دەوام کرد. شەروانان وانەین سیاسی ڕەوشنبیری و لەشکریان تایبەت بە هێزên کۆماندۆس برنە. دێ مەراسیما بەداویکردنا دەورەیەدا هەژمارێک ji rêveberên Qesedê nûnerên saziyên sivîl leşkerî û malbatên şervanan jî têde hazir bûn. Lê merasîma bidawîkirinê ji fermandarên Qesedê Mehmûd Qeremoğ axivî hemû şehîd bi bîr anîn û banig li şervanan kir ku riya têkoşînê bidomînin û destkeftiyên şoreşê û şehîdên Bakur û Şilatê Sûriyê biparêzin. لسریدا لسر ناو ریوبریا هریما فرات و ریوبریا کماندوس ام به دوره دقدینن لسریدا لمالبات شهیدان لمالبات حوالان لملت می باکر و رجلات سیر ام پیروز دکن دوره شهید دوغان و شهید هبون هر حوال می شهید کتی ای کماندوس دو اغرا حقیقت دا جبوکو و آخه و والاتی بپارزن و ام سپاسیا حوال اینکو اف حوال پرورده کرنه ریوبریا اکادمیه و ریوبریا پرورده اما سپاس دکن و ام دو بجن امی لایقی حوال خادر کون لایقی شهید خادر کون امی و آخه بپارزن و ام دو به شهید نامرن شهید نامرن شهید نامرن